اوهان کي خيرپور مان نثار کوڙي ڪئنالن واري معاملي جو ذميوار وزيراعليٰ پنجاب مريم نواز کي قرار ڏئي ڇڏيو. خبر اوهان سان شيئر ڪنداسين، ڪئنالن جي منصوبابندي پنجاب ڪئي، اهو سڀ ڪجهه مريم نواز ڪيو آهي، اسان ڪالاباغ ڊيم کي روڪرائي سگهون ٿا ته هي ڪئنال به بند ڪرائي سگهون ٿا. پيپلز پارٽي سنڌ جي صدر نثار احمد کوڙي جي وساڻ هائوس ۾ پريس ڪانفرنس، ڌرڻن جو وفاق تي ڪو به اثر نه ٿيو آهي نه ئي وفاق پنهنجي غلطي تسليم ڪئي آهي. اپڊيٽ ڪنداسين اهم خبر آهي چيئرمين بلاول ڀٽو زرداري جي قيادت ۾ سمورن ضلعن ۽ شهرن ۾ احتجاج ڪيا ويندا، صدر وٽ 5 ڪلوميٽر روڊ ٺاهڻ جي اجازت ڏيڻ جو به اختيار ناهي، پيپلز پارٽي سنڌ جي صدر جو چوڻ آهي وزيراعليٰ پنجاب مريم نواز کي ڪو به ڪجهه چوڻ لاء تيار ئي ناهي، سمورا منصوبا مريم نواز تيار ڪري اسلام آباد کان پاس ڪرائي رهي آهي. اپڊيٽ ڪيون اوهان کي نثار کوڙي ڪئنالن معاملي جو ذميوار وزيراعليٰ پنجاب مريم نواز کي قرار ڏئي ڇڏيو، ڪئنالن جي منصوبابندي پنجاب ڪئي، اهو سڀ ڪجهه مريم نواز ڪيو آهي. خبر اوهان سان شيئر ڪنداسين، اسان ڪالاباغ ڊيم کي روڪرائي سگهون ٿا ته هي ڪئنال به بند ڪرائي سگهون ٿا. پيپلز پارٽي سنڌ جي صدر نثار احمد کوڙي جي وساڻ هائوس ۾ پريس ڪانفرنس، ڌرڻن جو وفاق تي ڪو به اثر نه ٿو ٿئي نه ئي وفاق پنهنجي غلطي تسليم ڪئي، چيئرمين بلاول ڀٽو زرداري جي قيادت ۾ سمورن ضلعن ۽ شهرن ۾ احتجاج ڪيا ويندا. اپڊيٽ ڪنداسين اهم خبر آهي صدر وٽ 5 ڪلوميٽر روڊ ٺاهڻ جي اجازت ڏيڻ جو به اختيار ناهي، پيپلز پارٽي سنڌ جي صدر نثار کوڙي جو اهڙو چوڻ آهي. وزيراعليٰ پنجاب مريم نواز کي ڪو به ڪجهه چوڻ لاء تيار ئي ناهي، پي پي اڳواڻ نثار کوڙي جو اهو چوڻ آهي.